استاد گھنٹہ گھر کو پسو لڑسی چسر تا جائز خاری 150 روپے در نوالما یار اسی سو بانے خوارا نہ کی پوشی بلو گورا یار خپن شی ہدی خوشی گندگر وہ سچ پسو لڑسی تاس یار 150 باندې بار سره لاړ شو 150 خو ډیر یار 800 باندې هم روزانه زو یار یار 800 خو کم دي او 120 ورکه کینې چې زو محبت برسا دینا تو ساون آیا ہے تیرے اور میرے او ہو مڑا سے جرا لگا ڈوڑ کو یار 130 روپے بدر نوالا 100 روپے بدر کم استاد 100 روپے منظور ہے یار کدن کا خواہ دینی بل سر بلاش یار زمار شر سر پارا دے یار رزق کی نا ادا سے ادا سامان دوچا کم سے ودری گیا یار سے در سر رکھ نہ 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 استاد جی خپل رکھنم کرے تعالی تکلیف نہ در یالا یار کٹن خوش روانہ یار 200 روپے پہ دلی وہ بالکل